ناڙ جي الوداعي آ، تڏهن ببلو خان چانگ ۾ ڪامو ٿو لڻي ٻچن لاء. اها ڇا آهي؟ ڪامو، ڪامو. اهو ڪامو گاهه چئبو آهي. ها، انهيء ڪامو گاهه چئبو ٿي. نه تنهن کي خبر ئي ڪانه هئي. 10 ڏينهن پيو وچ واري کي خبر ئي ڪانه هئي تنهن کي. ادا ڇا حال آهن؟ خير بادشاهه خوش ٺيڪ ٺاڪ چڱو ڀلو. ڏي حوال. حال احوال ڪهڙا ني؟ ڪتي انگر. ڪڃر جو ناڙي سڀ چارائي ڇڏيو. ڪتي انگر جو ڀونڪين ٿو پيو تون هي ڪتي انگر ڀونڪندو آ سڄي ڏينهن گاريون به ڏيندو آ. لڳندو ته مون کي پيء جو پٽ ڪونهي پر هاڻي مڃڻو پوندو پيء جو پٽ آهي ڇو جو آخري ناڙا سڀاڻي اونهي دڳ تي ملندو ڪٽندو وڌيڪ پڇون ٿا. ڪلا نت ئي کوڙ ٿي. ادا ننڍڙا ببلا ڇا حال آهن؟ سرسون وارا پئسا مليا اٿئي؟ توهان کي ملندا توهان اڳواڻ آهيو نه ڪڃر اسان کي ڪڏهن ملندا. ڀلا بينظير وارا پئسا ملندا اٿئي؟ بينظير جا به ڀڙوا توهان آهيو. اهو ڳالهائي ڪيئن ٿو؟ اهو اڄ ناڙ ختم ٿي ويا. ها سڀاڻي لنچ ڏجانء. اهو تون ڳالهاء مون سان يا هوڏي ڏسي پوء ڳالهاء. اهو مان ان جي ڪري ڳالهائيندو آهيان وري 10 ڪلاڪ تون وڊيو ان کي ڪٽي ٺاهيندين هونء ٽائيم ڪونه لڳندو لک لعنت ٿئي. پنج منهن ۾ ٿي. اهو تون منهنجي بيستي ڪونه ٿو ڪرين؟ بيستي جي ڪهڙي بيستي اڙي. ڀلا ڏي حوال مائي ڀڄي وئي هئي ٻه ٽي ڏينهن. ها. هاڻي ڳالهاء ني. ڀئي هي مائٽ نه ڀڄي ويندو ڀڄنديون آهن توهان جون. وري پوء. توهان جي موٽيو آهي منهنجي پوء به موٽي آئي نه. ادا هن جي. هاڻي هيڏانهن ڪر هاڻي چپ توهان جي تنهنجي ٿي وئي. هاڻي چپ تنهنجي ٿي وئي. ادا اسان جي غيرت ڪندا اينديون آهن ڇو جو اسان انهن کي ماري ڇڏيندا هئاسين. ماري ڇڏيندا آهيو گهڻا ماريا. هاڻي هن جي موٽي آئي آهي. لک لعنت. هي بيغيرت آهي هن کان پڇون ٿا وڌيڪ ٻيو حال احوال ادا ڇا حال آهي ننڍڙا. ڏي حوال. ٻيو ان کي ڇڏ بس سرسون وارا پئسا مليا اٿئي. نه يار. گهڻي قسط؟ قسط پهرين ملي آهي 75. ها. پوء. پوء بس هاڻي ويٺا آهيون. ڇا توهان جي مرضي آ ته ڪم ٿيندو انهي مان؟ انهي مان ڪانه ٿو ٿيڙي. 1.5 لک کائي توهان جا ٽي پي سي. ٽي پي سي ته ٿي وئي نه. اهو 75 وري 50 ڀريا سي ٿي وئي تو قرار ڏني ڇا؟ هاڻي انهي سان ڇا ٿيندو خبر اٿئي؟ تنهنجو گهر ٺهي ٿو ڪو سرڪار جو ته ڪونه ٿو ٺهي. ٺهي ته منهنجو ته پوء سرڪار وري ٽٽي جي لاء ٿي آ ڇا؟ توکي ڏنائين نه 75. ڏنائين ٿورو ڪنهن جا؟ هي مهانگائي ڪهڙي ڪئي اٿئي؟ 70 وارو تيل وري 400 رپيا. اهو ڪاٿئون ڪڍين؟ تنهنجي ڳوهيء مان ڪڍين؟ نه، توهان تيل وٺو ڇو ٿا؟ توهان گاڏيون ئي نه ڌاريو. نه، تنهنجي ڳوهيء تي چڙهي گهمون. پنڌ اچو نه. پنڌ ٿئي ٿو هاڻي اچي ڏاڙهي وئي آهي. هي ڇا ٿو ڳالهائي ٿوري ٽرانسليشن ڪيو. هڪڙي ڪو جتن باقي ڏور هلي. اهو ايترو هن ايڏو ڊگهو ڳالهايو اهو ٻه لفظ مطلب ٿيو. اهو ٿورو هاڻ ڊگهو ته اهو پنهنجي ٻوليء ۾ ايڏو ئي ٿيندو ني. ادا روح اسان جي ٻن کي جتم روح اسان. ٽرانسليشن ڪيو. ها سڀاڻي جي اڃا ٻه ٻيا ڄڻا آهن. ها. چيو حبيب الله شھر جو جڳهه ٺهي اڄ تيار ٿي ويو آ. ها اڄ گاڊر مٿي لڳن ٿا. گاڊر ٽيئر اڄ لڳن ٿا پيا سوا ٺهي وي آء پي روح سان ٿي اڄ. ها اڄ وڃي ڏسيان. مٽ هاڻي تون وٺ بجو ڳڻ اهو ٽرانسليشن تون ڪئي آ ڪاڏي پيو وڃين. تون جو هي 12 مهينا گڏ آهن تون نٿو سمجهين. نه نٿو سمجهين. اهو تون فضيلت سان ڳالهاء. فضيلت سان. اهو ئي ننڍي. جڏهن سمجهي به ٿو ته پوء ٽٽو ڇو ٿو کائي ڙي. ننڍي هوندي چتو ريل هئين ڇا. مٿي موڪلي ري ڪڍي ري. ادا ائين ته مڙئي ڊليٽ ڪري ڇڏ. يار نه ڊليٽ نه مٿي تون ڪڍي ري يار هوڏي حبيب الله هر جڳهه ٺهي تيار ٿيو اسان هر شو نه ٺهيو. اي ڇا ٿا چون هنن جو تيار ٿي ويو تنهنجو نٿو ٺهي پنڻا. مان جا چڏ مونکي تون قسط ڏئي ويندين ڇا. هنن جا ڪيئن ٺهيا؟ هنن به ڪجهه ڪيو ني. هنن ڪيو ته پنهنجو هوندو نه خرچ ڪجهه. ها پئسو هوندن. تو وٽ ڪجهه ڪونهي. نه. ڇا اهڙي ئي آهي ڀڙوا پڌر تي پاڻ ڏٺو ئي نه. هڪ مارا ٻانهي جوڳي کان به پري آن. ٻانهي جوڳي کان به پري آن تون. اڙي اهو ته 12,000 ٿو ڊيلي ڪمائي. ٻانهو جوڳي. تون نال چڱو ته پوء. مان به معنيٰ پنا نه لعنت اٿئي. پن؟ اهو توهان ڏس ٿا ڏيو ڙي. ادا پتو 1200 هي جيڪو آهي نه هي پهرين نمبر جو ونٽي آهي حرامي. سچي ڳالهه ڪئي اٿئي. حرامي ٿم منا ڪو جڳهه حرامي گان گلام. نه نه ڇا. اهو ڇا چئي ٿي؟ گان مدرا ڪيلا گان. معنيٰ اهو گان معنيٰ جي او اين معنيٰ گان معنيٰ وڃون. گان معنيٰ گان گيرا ٿي آ. هن اهو ڇا چئي؟ وري هن تيل بيل هڻايا تيل بيل هڻايا. ڪمل نه هجو آتا ہے. هجو آتا. ادا ٻيو ٿورو ڀونڪ ته پوء مان وڃان. تون هاڻي ڀونڪ. و نه نه ڀونڪ نه ڀونڪ نه مري ٿي يا. اي ڀلا ننڍڙو تنهنجو آ. نه. شادي کان اڳ جو آ. کڻي آيو. نه نه شادي کان اڳ جا هو يا پهريان کان کڻي آيا گفٽ ۾. گفٽ اتان کڻي آيا. پيٽ ڪرائي پوء وري کٻائي. دراصل ڳالهه اها آهي نه اسان ڏٺو آ ته تان اڄڪلهه نالي ڪمرا پيا ٿا ٺهرايو. ها الا مالڪ آ. اهو تان جو ڏک به آهي اسان کي. تان ته ٺهرايو ئي ڪونه ٿا. ڪونه ٺهرائينداسين اسان. پوء هيڏو سارو پڪو رڌڙو ٺهرائي وري وارو وارو ڪيو ڪمري جي. ابو. اي او بابا هي اسان جو بادشاهه آ ٿورو ڳالهائڻ بد اخلاق آ پهرين نمبر جو ونٽي آ وڌارو ڀاتي آ گهر ۾ عزت ڪانه اٿس ٻاهر ويٺو آ شاخ تي مينهن ۾ ڪوٽ به ڊهي پيس سڀ ڪجهه ختم ٿي ويس ڳالهائڻ پوء به بانور نٿو وڃي هڪڙي ڏينهن بڇڙو ٿي مرندو اسان جو ڇا ڪندو فقيرن سان ڦٽائيندو ته وڌيڪ جيڪي توهان وڊيو ڏسو ٿا اسان جي وڊيو کي اوڪي ڪيو اهڙا ماڻهو به لذيذ ۽ غليظ ماڻهو اسان وٽ رهن ٿا توهان کي اسان جو وڊيو ڪيئن لڳو ۽ هن ڪتي جي ڳالهائڻ ڪيئن لڳو وڌيڪ پڇو لٽ ادا هلون پيا. رب رکا. رب رکا. وري نه وري.